اڳوں والے گیٹ ایندے اساں اتھاں کر لاوݨے نال ہی۔ گیٹ وغیرہ لا کے نوں ول تہاکوں چلا کے ݙکھلینے ہیں بالکل۔ پچھلی سائیڈ کنے ہک ݙو فریج اڄݨ کھڑے ہن تے ݙیکھو۔ تے انہاں کوں ول تقریباً ہݨ یا سویرے انہاں کوں کھلیسوں بݨیسوں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میرے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ مارکا ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں جو تہاکوں پتہ ہے میں کل ڳیا میں ملتان تے اݙوں کوئی تھوڑا جیہاں سامان گھن آیا تے ایں فریج دا اساں پاوݨے فریزر۔ تے ݙیکھ گھنو، اے والا جیڑھا فریج کھڑے تھیا، بالکل نواں فریج ہے۔ تے ایندا اساں فریزر پاوݨے، ہݨ ایندے نٹ وغیرہ کھلینے اساں۔ تے پچھلی سائیڈ ایݙوں کافی ساری اساں پٹی سے، تے کافی ساری پٹݨی ہے۔ تے ولا اساں اڄ ایندا پیندے پئے فریزر، ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ اگر کوئی دوست ساݙے چینل تے نواں ہے تے ساݙے چینل کوں جلدی جلدی کر گھنے سبسکرائب۔ تے ولا کرنے ویڈیو شروع۔ ݙیکھو جناب، ایں ٹائم فریزر اساں کجھ تاں کڈھ گھدے، کجھ فریزر کڈھݨے۔ تے اے پچھے والی سائیڈ کنے ݙیکھو، اتھوں کری کافی سارا فریزر اساں کڈھ گھدے تے مکمل اساں ایویں آکھی کوں کڈھ گھنوں، ولا اساں ایندے وچ ٻیا فریزر پینے ہیں تے تہاکوں فریزر پا کے ݙکھلینے ہیں جینوئن فریزر جو کیویں جینوئن فریزر پائیدے۔ ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ ݙیکھو جناب، سلور چادر تاں اساں بالکل گھدی ہے کڈھ۔ تے اے فریج دے اتھاں گر پیپ کھڑے نے تھے، ݙیہدے پئے، اے جتنا پیپ کھڑے نے تھے، سارے پیپ ایندے سلور وچ ہی نے۔ ایں سائیڈ کنے سارے پیپ ہن سلور دے وچ ہن، تہاکوں میں پچھلی سائیڈ کنے ݙکھالاں۔ فریج ہمیشہ تساں جݙݨ گھنو، جݙݨ گھنو تاں R34 اچ گھنسو، اے R34 اچ فریج کھڑے تھیا۔ R34 والا فریج تقریباً 4-5 سال لیک نہیں تھیندا۔ اے جیڑھا کھڑے تھیا تاں فریج، اے فریج جلدی لیک تھی ویندے R600 وچ۔ ݙیکھ گھنو جناب، اساں ہݨ ایکوں کافی سارا اتھاں گر پٹی کھڑے ہیں، مزید اے جیڑھے پیپ کھڑے ہیں، تاں انہاں پیپاں کوں ٻاہروں کڈھ گھندے ہیں۔ تے ولا اتھوں گر تھوڑی جہی ایندی کھدرائی کریسوں تے ول نواں فریزر ایندا پینے ہیں، نواں فریزر اندروں ݙے او لاتھے تھیا۔ اے سائیڈ کنے لاتھے وی تھیا، ݙیہدے پئے وے۔ تے ول اساں ایندا فریزر پینے ہیں، ساݙے نال نال رہسو۔ اے جیڑھا فریج پئے تھیا، اے فریج لیک ہے اتھاں گر، اتھاں گر سامݨے لیکنگ کائنی، تے ہݨ ول ایکوں اساں پچھلی سائیڈ کنے پٹینے ہیں، اتھاں گر پچھلی سائیڈ کنے دی لیکنگ ڳولینے ہیں۔ تے ݙیکھو، اے وی تقریباً بالکل نواں فریج ہے، ایکوں تقریباً کل چا آیا سے اساں۔ ایں فریج دا اساں فریزر بالکل کڈھ گھدے، تلے ݙیکھو کافی سارا کچرا کباڑ پئے تھیا۔ ݙیکھ گھنو، حالی تقریباً فریزر کڈھینے ہیں۔ ایݙو تھوڑا تھوڑا چھل ڳئے نے، کجھ جا والی جانے مزید۔ تے ہݨ ایندی اساں لیکنگ پچھلی سائیڈ کنے ڳول گھنوں، ساݙے نال نال رہسو۔ زور لا کھڑو سئیں، زور لا کھڑو، اڄ کم ڈھیر ہے۔ پہلے جناب ݙیکھو جیڑھا ایݙو پچھلی سائیڈ کنے فریج پئے، ایندی میں لیکنگ ڳولیندیاں ڳولیندیاں ادھا گھنٹہ میکوں اڄ لڳ ڳیا۔ میں کہ ایں فریج دی ہر حال ہے لیکنگ ڳولݨی ہے۔ تے ایں سائیڈ تے ݙیکھو کافی سارا ایکوں پٹے سے، ݙیہدے پئے وے۔ ایں سائیڈ تے ایکوں اتھاں گر پٹے سے، اتھاں گر ایندی لیکنگ آوے، ݙیہدے پئے وے۔ سارا ایکوں اتھاں گر پٹے سے۔ ݙیکھو جناب، اتھاں گر فریج ساݙا لیک تھیا کھڑے۔ اتھاں گر ہݨ ایکوں ٹانکا وغیرہ لینے اساں، ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ ایویں فریج ساݙے کنے بھڄدے ترٹدے بݨدے ݙٹھی ہوئے ہک واری بس۔ فائنلی جناب ݙیکھو فریزر تاں اساں بالکل پا گھدے۔ ݙیکھو فریزر اساں پا گھدے، ٻہوں ہی خوبصورت فریزر پاتا کھڑے۔ ایں سائیڈ کنے کیمیکل تھوڑا جیہاں نکل آئے ݙیکھو۔ جتھوں گر کیمیکل کوں تھوڑا تھوڑا وقفہ ملے، مطلب سائیڈیں کنے اتھوں گر نکل آئے۔ اے وی سائیڈ بالکل ٹھیک کھڑی ہے تھئی۔ تے اساں فریزر پاتے ݙیکھ گھنو تے اے تلوں والی پلیٹ کھڑی ہے تے اتھاں گر۔ تے ٻیا اے فریج میں تیار تھیا پئے، کوئی اتھاں گر ٹانکا لایا سے۔ تے ول ایندی ہݨ صفائی وغیرہ کرینے ہیں، واشنگ کرینے ہیں، پریشر ݙینے ہیں۔ تے ݙیکھ گھنو اساں ہک پٹھا لڑکا کھڑا ہے۔ تے اے کمپریسر ہݨ ساݙا، اے فریج ساݙا بالکل ویکم پیا تھیندے، ویکم تھی آوے تے ول اساں ایکوں گیس ݙینے ہیں، ݙیکھ گھنو ہیں سائیڈ کنے ایکوں پٹے سے۔ ہک منٹ، ہک منٹ۔ اے ݙیکھ گھنو۔ بس فریج ساݙا ہݨ ویکم پیا تھیندے، ویکم تھی آوے ول ایندے چ اساں گیس پینے ہیں، اساں ایندے جے تاں ہݨ اتھوں گر گیٹ لا گھنوں۔ اڳوں والے گیٹ ایندے اساں اتھاں گر لاوݨے نال ہی۔ گیٹ وغیرہ لا گھنوں ول تہاکوں چلا کے ݙکھلینے ہیں بالکل۔ فائنلی جناب ٹھڈی ٹھڈی ہوا ہے، فریج تاں اساں بالکل کر کے تے مکمل، فریج سارا چلدا کھڑے تے اساں آکھیا کیوں نہ ہووے تھوڑی جہی اتھائیں سہی کڈھ گھنوں۔ ہݨ اساں ایں ٹائم سہی پئے کڈھدے ہیں۔ فریج سارا ݙیکھو بالکل تیار تھیا کھڑے۔ تے میں ݙکھلینا تہاکوں، اے جاں سارا سامان وغیرہ اتھاں کر سارا پئے تھیا، ݙیکھ گھنو۔ تے فریج سارا بالکل چلدا کھڑے۔ اے کولنگ چیک کرو ایندی، ٻہوں ہی خوبصورت فریج بݨ ڳیا ہے۔ بس میں 10 منٹ بعد فریج سارا بالکل تیار ہے، ݙیکھ گھنو۔ اے فریج دی صورت حال ہی ہے۔ تے ساݙے نال نال رہسو، ساݙی ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو، اڄاں کافی سارا کم کار اساں کرݨا ہے۔ فائنلی جناب فریج دا فریزر تاں اساں بالکل پا گھدا ہے، فریزر پا کے اوکوں اساں دکان تے اتھاں تیار کر کھڑا ہے۔ تے اساں ول ٹرے ڳئے ہیں ہک سائیڈ تے، اتھاں کر فریج بݨاوݨا ہے، اتھاں فریج بݨاوݨ ڳئے ہیں، ول پچھے انہیں دی کال آ ڳئی ہے، جنوں اساں فریج چاوݨ دکان تے آئے کھڑے ہیں۔ تے ول او آئن دکان توں فریج چا ڳئن تے میں ہݨ ایں ٹائم دکان دے اتے آ ڳیاں تے فل تھکا پیاں، ایں ٹائم ستا پیاں۔ میں آکھیا سم کے اتھائیں کر ویڈیو دا اینڈ کروں چا۔ تے ݙیکھ گھنو اے سارا کم کار ہی ہوئے۔ تے پچھلی سائیڈ کنے ہک ݙو فریج اڄݨ کھڑے ہن تے ݙیکھو۔ تے انہاں کوں ول تقریباً ہݨ یا سویرے انہاں کوں کھلیسوں بݨیسوں۔ تے اڄ دی ویڈیو دے اتھائیں کر کریندے پئے اینڈ، تے ول انشاءاللہ کہیں چنڳی جئی ویڈیو نال ملسوں سویرے۔ تے فی الحال خدا حافظ۔